خيالن جو اسان کي ته اڃا تائين يقين ئي ڪونه ٿو اچي. اسان کي ته ائين ٿو لڳي ته اڃا اسان سان ڪچهري ۾ آهي ۽ جڏهن مون کي دوستن ٻڌايو ته مون کي يقين نه آيو. بهرحال اها هڪ حقيقت آهي ۽ حقيقت کي تسليم ڪرڻو پوندو ۽ حسن جي لاء هڪڙو اهڙو دوست هو جنهن سان سڀ رشتا دوستي ڀائپي ۽ حجت ۽ هو اهڙو ماڻهو هو جيڪو سچ ڳالهائڻ وارو سچ چوڻ وارو ۽ ڪڏهن به هن اهو لحاظ نه رکيو ته ڪو ڪنهن کي ڪا ناراضگي ٿيندي يا ڪا جيڪا به ڳالهه دل ۾ هوندي هيس اها اوڏي مهل منهن تي ڳالهائڻ وارو منهن تي چوڻ وارو ۽ هر ماڻهو سان مخلص دوست جيڪي اسان کي ڪڏهن ڪڏهن ملاقات ٿيندي هئي ته انهن جي باري ۾ هو چوندو هو ته انهن جون پارتون ڪندو هو. بدين هتان کان تمام گهڻو پنڌ پر هو. لاڙ واري پٽي سان هن کي جيڪا محبت هئي ان ۾ هو اسان سان اتي اچي رهاڻيون.